سجاول مان رپورٽ پيش ڪريو آهي بيورو چيف ساگر ديدار علي ڪنڀر دڙو لڳ ابڙال ۾ هٿ لال سيد ڇتو بادشاهه جو چاروزه ثقافتي ميلو سنڌي مل پهلوان چوٽي جا مقابلا ڪري خوب داد حاصل ڪيو. ميلي ۾ هر طرف ثقافت جا انڊلٺي رنگ نکري پيا. پي پي جي اڳوڻي ضلعي صدر سابق M N A Arbab Wazir Ahmed Memon ميلي جو افتتاح ڪيو. جڏهن ته مهمان ۾ لائقپور يونين ڪائونسل جو chairman Abdul Aziz Soomro, press club Daro جي صدر اعجاز اختر ميمڻ، پريس ڪلب صوفي شاهه عنايت شهيد ميرپور بٺورو جي صدر شاهد سمون، دڙو ٽائون ڪميٽي جي چونڊيل ڪائونسلرن ارباب نجيب الله ميمڻ، اياز علي سومرو، پي پي اڳواڻ صديق ميمڻ، غياث ميمڻ، محمد خان ڪڇي، سينيئر صحافي امداد ميمڻ، محمد اسلم سومرو، وفا چندن لاشاري، ساگر ديدار علي ڪنڀر، وقاص سمون، امتياز آڪاش ميمڻ، زوهيب شيخ، ممتاز مولائي، سوڍو مختيار علي کوکر، شاهنواز سومرو، سمير چانڊيو، علي رضا ميمڻ، وڏيرو علي اڪبر ڀنڀرو، رجب ميمڻ، شاني ميمڻ، راجا افتخار ميمڻ، مشتاق سومرو، وڏيرو روحل لاشاري، غلام نبي عباسي سميت مختلف علائقن کان آيل سوين ماڻهن شرڪت ڪئي. جڏهن ته ميلي کي آرگنائيز ڪندڙ وفا مشتاق لاشاري پاران پي پي اڳواڻ Arbab Wazir Memon, chairman Abdul Aziz Soomro, press club Daro جي صدر اعجاز اختر ميمڻ، ڪائونسلر ارباب نجيب الله ميمڻ ۽ روحل لاشاري کي بوسڪي جا پٽڪا ٻڌرايا ويا. جڏهن ته ٻين آيل مهمان کي لونگين ۽ اجرڪن جا تحفا پڻ پيش ڪيا ويا.